الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. انشاءاللہ تعالی باندا پشنبے روچ اور یک مزنیں روچے، عرفہ روچے، خلیجہ اور انگو۔ تو اے بابتا یک عظیم روچے، مردم اشیا قدرا بکن۔ اولاً ہمشیں کہ اے ہما دہیں روچاں کہ اللہ تعالی قسم وارت قرآن مجید ءَ، والفجر وليال عشر، وليال عشر قسم، اے ہمے دہیں روچاں گون انگو عرفہ۔ اور ہمے پیما اللہ تعالی پدا خاص اشی قسمہ وارت، والشفع والوتر، والشفع والوتر۔ دا وتر چہ مراد لہتے علماء و مفسرین، صحابہ کرام گوشاں کہ عرفہ روچے۔ تو ادا جدا اللہ رب العالمین قسم وارت۔ اور ہمے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، افضل الایام، افضل الایام، شرترین، افضل ترین روچ، پوریں سال تہا شرترین روچ آ کہ استیں کہ عرفہ ایں اور دومی اے دوئیں روچ ایں، یعنی عید روچ ایں، نہمیں اور دہم، یعنی عید روچ ایں۔ اور پدا اے حج مبارکیں روچاں اور حج مستریں رکن ہم عرفہ روچ میدان اودے جمع بیگائیں۔ تو اے عظیم روچے، نبی صلی اللہ علیہ وسلم فرمان کت، خیر الدعاء، خیر الدعاء دعاء عرفہ، دعاء عرفہ۔ شرتریں روچ، شرتریں دعا کہ استیں عرفہ روچ دعا ایں۔ یعنی اے دعا قبولی ٹیم ایں، دعا قبولی وہدے۔ اے روچ دعا سک قبول بیت۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ گیشتر اللہ جل جلالہ پوریں سال تہا مردماں کہ دوزہ جہنم آسا آزاد کن اور اے مردم جہنما نہ روتیں، آ کہ استیں عرفہ روچیں، عرفہ روچیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمان کتا، ہر کس اے روچا روچگ بیت بغیر چہ حاجیاں، تو آئیا کہ استیں 2 سال گناہ اللہ تعالی آئیا معاف کنتے۔ تو اے چما عظیم روچانے، چما است مردم غافل مبی چہ روچا چے۔ بایدیں ہر جاگہ، ہر کنڈائیں اور ہمے کہ استیں دعایا خصوصاً۔ اور نبی صلی اللہ علیہ وسلم یک روایت ہستیں حسن درجہ، اوشی کہ من اور پیسری نبیاں کہ استیں شرتریں دعا کہ لوٹتا عرفہ یا، آ ہمشیں کہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ تو ادا چہ معنی اے نہیں کہ اے دعا ایوکا ہمیشیں بس، بلکہ آ حدیث نبی صلی اللہ علیہ وسلم جدا کہ بہترین و شرترین، افضل ترین دعا عرفہ روچ دعا ایں، آ جدا ایں، یعنی ہر دعائے تو کنے۔ اور ادا چہ مقصد اے نہیں کہ مسترین یعنی دعا ایوکا ہمیشیں، بلکہ ادا معنی یک کہ ہمیشیں کہ بزاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، ما اے ڈولا وتی دعا بزاں ونتا، اور اے دعا ہم ونتا، اے ذکر ہم ونتا۔ ممکن ہے کہ اے ذکر ابتداء ونتا، اللہ توحید بیان کتا، اور پدا اے دگہ دعا گوشتگاں گو۔ اور دعا اے روچا قبولی ٹیم سک قبول بی۔ تو لہذا اے روچا مردم غافل مبی چہ دعایا وتی واسطہ، پہ مسلمانانی، پہ مظلومانی، پہ بیمار و نادراہانی، پہ وفات بیتگینانی، پہ وتی جند ء، پہ چک ء اصلاح ء، پہ وتی ملک و وطن ء، ہر لحاظ ء مردم بایدیں اے روچا کہ استیں نیکتریں اعمال بکن۔ اور شرتریں عمل اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء گوشت، آ ہمے دہیں روچ عملاں۔ تو آہانی توکا اے عرفہ ہنگا گیشتر، آئی فضیلت ہنگا گیشتریں گوننگو۔ چموستا اے روچا مردم کوشش بکن اور ہمے روچا تکبیر بندات باں، فجر نماز رند، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ اے کہ ہستے بندات باں ہمے روچا، اور ہر نماز بعد گوشگیں، ہر ٹیمبا گوشگیں، تکبیر، تحمید، تہلیل، اے ہر ٹیما اے ذکر گوشگیاں۔ تو خاصتاً نماز بعد ہم ہمے روچا کہ ہستے بندات باں۔ تو اے چدا چہ معلوم بی کہ عظیمیں روچے۔ اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔